بلوچستان ءِ تحصیل اورماڑہ ءَ نیوی ءِ ملازمانی نیمگ ءَ دریاوردانی سرا ظلم ءُ زوراکی کنگ ءِ سبب ءَ مہلوک ءَ جناح نیول بیس ءِ مین گیٹ ءِ دیما زہرشانی کتگ ءُ دھرنا داتگ۔ زانگ بہ بیت کہ پاکستان نیوی ءِ ملازمانی نیمگ ءَ دریاوردانی سرا ظلم ءُ زوراکی کنگ ءِ سبب ءَ یک دریاوردے ٹپی ہم بوتگ ءُ ٹپی بوتگیں دریاورد نیوی ءِ ملازماں داشتگ ءُ آئی دوا ءُ درمان ہم نہ کتگ۔ زہرشانی کنوکاں گوں وش نیوز ءَ تران کتگ ءُ گوشتگ کہ نیوی ءِ ملازماں مئے چار دریاورد ہم چست کتگ ءُ برتگ۔ با ما غریب مردم ایں، مارے جی ٹی اے توکا مربع کشے کا توکا و نہیں، جی ٹی اے دپا ڈن ایں، تقریباً 300 یا 400 ناٹیکل میل ما ڈن ایں جی ٹی اے چے، ما ہمدا مربع کشگے، انی بولا کدی کئے مئے کرا وش گپی کو، کدی کئے مارا جیں، کدی 2000 گیجیں، کدی 3000 گیجیں، مرچی ما تقریباً ما 800، 900 ناٹیکل میل ما دیرتاں، انتا مئے ویڈیو ثبوت درست من کرا استے بھی من ننگرتاں گوں۔ دل مانو کہ بٹے بگرداں، بوٹ لتن کر رہا۔ اسی ادھر کیا کر رہے ہو؟ میں نے بولا، میں چاول بنا رہا ہوں۔ اسے آپ کا ارادہ کیا ہے؟ میں ارادہ ہے، میں موری ادھر مارے گا۔ ادھر کدھر؟ میں ادھر، اسے ادھر نہیں مار، میں ادھر تو باہر ہے، اندر تو ہم نہیں آ رہے۔ ہم کا گوشت، اسی بدتمیزی کرتے ہیں ہم سے، ہم بات کر رہے ہیں، اسی چپ ہو جاؤ، ہم چپ بھی تھا کہ تم بات کرتے ہو، تم آ جاؤ جی ٹی کے اندر۔ گیش مہلوک ءِ گوشگ انت کہ نیوی ءِ نیما دریاورداناں یک سیمسرے دیگ بوتگ ءُ مئے اورماڑہ ءِ جاہمنندیں دریاورد ہمے سیمسر ءِ تہا ماہیگ ءِ شکار کنگ ءَ بوتگ انت کہ ہمے دمان ءَ نیوی ءِ نیما کاروائی کنگ بوتگ ءُ مئے دریاوردانی سرا ظلم ءُ زوراکی اش کتگ۔ زانگ بہ بیت کہ پاکستان نیوی ءِ نیما اے بابت ءَ تنیگا ہچ موقف دیما نیتکگ۔ وش نیوز، اورماڑہ۔